الحمد لله والصلاة والسلام على رسول الله. علاقتي بإيمان أبيل very long, very old. My relationship with Iman Abil goes as far as when started by Zahir. Zahir, the Palestinian. From Iman Abil, probably 30 سنة أو 25 سنة. زرتكم هنا منذ أيام عمر علي. مرتين. I visited you twice before. وانتم أعضاء في Muslim Child's Forum. You are a member of Muslim Child's Forum in UK. Not only a member, founding member. أعضاء في المجلس الإسلامي الفورم اسمها المنتدى الإسلامي الخير. وهناك مع المؤسسات الإسلامية الدولية الإنسانية من برلين. Which is for International Humanitarian Muslim Charities in UK. الناس دلوقتي لابد يكون لهم هوية. We have to have an identity. هوية العمل الإنساني, the identity of the humanitarian work, is not how much you raise, ليست كم المبالغ اللي تجمعها فقط, only, ليست عدد المشاريع, only, not only the number of projects only, ليست عدد أصحاب الحقوق الذين يأخذون حقوقهم منا فقط, and not the number of the people who are benefiting or the right holder. We stop calling them beneficiaries. Right holder. See my finger? Stop calling them beneficiaries. توقفنا عن تسميتهم المستفيدين, لأنهم هم أصحاب المال. أصحاب المال. They are المال. Because they are not only right holders, they are the owners of the organization. لأنهم ملاك المؤسسة. ولولا هم ما كنا نحن, without them not have been born. يعني لو أنا أمي ما اتجوزتش أبويا أجي منين أنا؟ أجي منين؟ If my mother did not marry my father, how on earth I'll come out? أقول زي النفق بتاع صالح ولا سيدنا آدم, I'm not going to be like the camel of صالح عليه السلام or آدم عليه السلام. There's a miracle from Allah. فهما الأساس. The people who sometimes call them beneficiaries are the owners. هم ملاك العمل الإنساني في العالم كله. They are the owners of the Islamic sector and the international humanitarian sector globally. Oxfam, Citizen Children, لماذا؟ لأننا وجدنا من أجلهم. Because we are being created for them, to support them. All the money that we have belongs to كل المال اللي عندنا سكر ولا بدون سكر؟ لا بدون سكر. دي هدي هدي فالنقطة دي, this point is extremely crucial. هذه النقطة أساسية محورية في عمل أي مؤسسة على مستوى العالم, حتى المؤسسات الاقتصادية والتجارية. يقول لهم من قبل الإنسان, من قبل المواطن, even the political, the economical, the educational, the institutional pressure being created for the human being, for the service of the human being.
لا تجعلوا الوزير يتغول على الفقير. Don't ever let the minister become undermining the poor people or the poor children in the school. وهذا الموضوع. هكذا أنشأ العمل الإنساني الإسلامي في أوروبا منذ أكثر من 40 سنة. This is how we started the Islamic humanitarian work in Europe more than 40 years ago. وهذا وظيفتكم في الدنيا والآخرة. Your job is life and life to come. Money and baraka. Flus, tafadat, and martabat, like baraka. Baraka in what? Baraka in your family, baraka in yourself, baraka in your health, baraka in your children, baraka for everything around you, baraka for كل شيء, في عيلتك, في صحتك, في علمك, في قوتك, في كل شيء. لأنكم لا تعتقدوا أنكم تخدمون خلق الله ضعفاء. You don't think that when you serve the poor people of Allah, Allah will not reward you. ربنا مش حايل كفر. وأنتم بتخدموا في اتجاه, you are helping in one direction, Allah will help you in multiple directions. الله سبحانه وتعالى يخدمكم في مجالات كثيرة, منها المال ومنها الكريديبيليتي والانتجريتي اللي هو الاحترام والتقدير, منها الحب, حب الناس ليك, the love of the people to you. شفتي؟ انت بتبذلي شيء هو بيعطيك كل شيء. You will spend, you exhaust yourself in one direction, but he takes you to every direction. لما يأخذك لكافة الاتجاهات. هذا هو الله. He is Allah. أهم شيء في عملنا وجود الله دائما معنا. So the most important thing in our work is to keep Allah permanently with us. All the time. Allah موجود معنا. Allah is with us, isn't it? Yes, yes, but we want us to invite him. لكن عايزين ندعوه. كيف ندعوه؟ كيف ندعو الله؟ هو معايا. مش احنا موجودين اهو. ورهيلا. الله زين. صح؟ الله زين. الله موجود هنا. لكن هو اللي داعي نفسه. He is inviting himself to be with us. لكن ربنا عايز مننا ان احنا ندعوه عشان ياتينا. الله wants us to invite him. هناك فرق كبير جدا انه ياتي بدعوته وان ندعوه نحن اليه. There's a big difference between that he is coming on his own invitation or he is coming because we are inviting. معايا؟ كيف ندعو الله إليه؟ كيف ندعو الله إليه؟ شوف بقى يا أختي المهيئة أنت استوديانتي؟ سوسن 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 الله سوسن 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 حسن بيه سوسن سوسن الأفراد دول تعبوا تكلمش بيقول ميك أسماء أسماء أدنى ما عندك اسمك جديد اسمين؟ جديد سوسة يعني أخضر. جرين سيستر. جرين سيستر. Good morning green. كيف ندعو الله إلينا؟ How to invite Allah to be with us. اصلح لي. First of all, to correct our intention. وبعد كده هو نكون مع من يحبه الله ومن مع من يحب الله أن يرانا معه.
to be with the people that Allah loves them. And Allah loves us to be with them. مش هو انا بحبك عشان ما بدناش في داهية دي. انا مش عبيك يا لو قلت انا بحب حرف 60 دايما. بحبك يا عم اولاد اللي بيحب الراجل يودوه داهية واللي بيحب الست يودوه داهية واللي بيحب العيلة يودوه داهية. وانا بقول سي اي لاف ذيس مان تو جود. الله العظيم أهل الله, the people of Allah, are the poor and the miskin. The هم المساكين, the orphans and the widows, والأيتام والأرام. هم أحسن. لذلك ربنا أحبكم فأوجدكم مع هؤلاء. That's why Allah loved you, all of you, and it shows in you to make you to be with those people. علشان يعطيكم العطاء المتجدد المتنوع الذي ليس له حدود. To give you a renewable energy, a renewable reward, a multiple renewable reward. فاللي هياخد وظيفته على انها بهذا المعنى, this will take the job. This meaning they will win this life and the life to come. هياخد بوظيفته على هذا المعنى سيكسب الدنيا والاخره. في حديث الرسول صلى الله عليه وسلم يقول فيه ان لله عبادة الصوم والقضاء حوائج الناس. الله has chosen people, chosen slaves. He appointed them to respond to the needs of the people. He اختصهم, mean that the one who chosen you is not him. الذي اختاركم ليس أحمد. ليس محمد عشماوي. It's not the process. It's not your process. No. اختصهم. يعني جيب قبل أخت جرين, جرين سيستر جرين. لا. ثوزن. ثوزن علينا هو. سوزة وميالة وانتي؟ فاهم طيب واخواننا كلهم نختاركم ربنا سبحانه وتعالى لأنه يعطي الرزق لمن يشاء كيف ما يشاء مقدار ما يشاء. He gave the rizq whom he likes, the way he likes, with the amount he likes. هنا رزق. Here is رزق. The key or the treasure of this earth, مفتاح كنز هذا الرزق أو جنون هذا الرزق هو بسمة الفقير. The smile that you draw on the face of the poor man alone. دعاء المسكين. The prayer for you from the مسكين, the needy. The love of them to you. حبهم لكم. فلذلك انتم هنا بتكليف الهي. You are here appointed by Allah, not by you and not by you. موظفون مختارون من الله ليس من human resources او المدير العام او CEO of Brazil. هذه هي مهمتنا. This is our mission. لو فهمناها صح, if we understand it right, لفتح الله علينا أبواب الرزق من حيث لا نحتسب. Allah will open the gates of rizq from wherever we can expect. What? In English? Do I speak English? I'm fine. I understand. No, do I speak English? Can I pass like that? You will more than. I'd be more than English, I'd be French. Yeah, I know you have, you know different dialects, so. Eh? You know different languages, I know that. Urdu. Urdu is not very good for you.
الحمد لله. ده بس عشان نثبت النية بتاعتنا ونوجه الوصلة. This is to clarify our intention and to direct our direction. Focus. أنا مش عارف كلمة كتير. احنا عايز هم اللي يسألوا الأسئلة. احنا زي ما نسمعهم. اه. نسمعهم الكلام أنا يعني أنا لا نسمعه لا نسمعه داخل المؤسسة. ليس هذا الكلام هو السائد داخل المؤسسات الإنسانية. فعندما تكون فرصة أن نسمع الكلام. برضه في فرصة مش يسألوني أسئلة. لا تفضل. أي حد يبني. أنا I'm ready for any difficult, any stupid, any question. Not be scared, but ما تكونوش محرجين. طب ما تسألوا أي سؤال. تفضل. من أي عمر؟ أي عمر بدأت؟ يعني عمري ولا السنة اللي بدأت فيها؟ عمر والسنة. مش هتجوز. لا أي عمر بدأت تشتغل على السكتة يعني؟ From since when؟ من طلعت. How old were you when you start؟ أنا بدأت فعليا في 84 يعني started 1984. 1984 I was just 30 years old. I had 33 سنة. كان عندي شعر ده. كان جميل. مش عمر الشريف. أحمد رمزي. يا جميل. مش شنب. ما كانش في حلقة. This was 1984. لكن حقيقة بدأت أفوق في 1980. Reality, really, I started to wake up in 1982. كيف؟ تعرض مع ثلاث مشاكل يعني أثرت فيا. وأنا طبيب، أنا أصلاً طبيب. أنا ميديكال دكتور. أوه واخد دكتوراه كمان. أوه أقول بقى لو فيش دعوة. فيش دعوة. ما تزكيش نفسك. ففي 82 1982 the wake up call for me اللي هو الصيحة اللي عصفتني أول حاجة ما حدث في مدينة حماة في سوريا what happened in the conflict zone in حماة in Syria which is many thousands of people died صح؟ Second one is the massacre of Sabra and Shatila in Lebanon اللي هو مسكون ثالث Sabra and Shatila في لبنان والاكتشافها كان فرنش نيوز ريبورتر اللي هو صحفي فرنساوي ما كانش مسلمين. ثيرد ويك اب كول واز ماي فيزيت تو بوسنيا اللي هو زيارتي للبوسنة. كنت بقى لسه صغير. I was young as I told you and I was coming back from Cairo. I said I want to spend a few days in a Muslim community area in Europe. Muslim community area in was actually Yugoslavia at that time. كانت يوغوسلافيا اللي فيها البوسنة اللي فيها المساجد وكذا وكذا ده كان 82. And 1982 الله gave me these three shocks to wake up عشان اصطيحت. أنا كنت طبيب وعايز أتجوز وعايز أعمل عيادة just want to get married and want to make a clinic and كبل يعني خمس يعني الاطباء المصريين عندهم خمس عين الايجيبشن دكتور هاف فايف عين عين عربيه كار عياده كلينيك عروسه وايف عزبه فار عزبه فار عروسه اربعه لا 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 العيال ده العيال ما بيجيبوش فلوس عربية عيادة عروسة عمارة عربية عيادة عروسة عمارة عزمة خمسة عمارة للبلدنج كلينيك بلدنج وايف فارم انكار ده كان الفكرة الأساسية فلما زرت البوسنة
When I visited Bosnia in 1982, اكتشفت كيف كان النظام الشيوعي منتهى المسلمين. وهو the communist socialist regime of Tito was actually suppressing Muslim community in Bosnia. وده من مين للشباب السؤالين العرب اللي كان بدرس في يوغوسلافيا. From the young students who are studying in the Arab students studying in Yugoslavia. خلاص؟ أنا ما كنتش فاهم ده اللي أنا تعبت عليه. I did not understand this at that time. في 1983 a famine happened in East Africa, in Ethiopia. في famine يعني مجاعة حصلت في إريتريا. Remember Bob Geldof, Band Aid and Life Aid, حصل مجاعة وحصل لجوء مئات الآلاف من الأردنيين في السودان. وبعدها سافرت في آخر 1983 للسودان. بعدين في 1983 I traveled to Sudan for a meeting. I discovered that most of them are Muslim. There were 70-80% of Eritrea are Muslim. طبيعي هكذا في بيننا اثنين مسلمين. وفي بريطانيا ما كانش في ولا مؤسسه اسلاميه بتساعد الناس. And in UK there was no Muslim charities in Yugoslavia. My friend and I, صديقي, أنا أصلا فلسطيني عراقي, عراقي فلسطيني, فلسطيني عراقي, sat down together in January and we decided to start Islamic. أجلسنا مع بعض أنا وصديقي إحسان وقلنا نعمل حاجة اللي هي الأكبر. كيف بدأنا؟ No budget, no plan, no strategy, no project, no office, no staff. No staff. صح مثلا يعني ما كانش في عندنا اي شيء الا ان احنا احسان كان عنده شيء واحد. احسان هاز وان ثينج هاز ذا نور اوف ايمان اند يقين اون هيز فيس. He has the light of yaqeen and iman enlightening his face. لما تبص لوش إحسان تجده كله نور. When you look at the face of إحسان find نور coming out. راح نتكلم عن النية وعن الحب وعن الإخلاص في إحسان. أنا كان عندي أمشي على الشوارع وأتكلم وهو كمل الحب الله له وأنا كنت ببني بقى في الشارع أجيب فلوس. And I was running on the street to bring the money. هكذا بدأنا من لا شيء. This is how we started from nothing. علشان كده we can make the something out of nothing. علينا أن ندرك أننا كأبناء آدم عليه السلام نستطيع أن نعمل شيء من لا شيء. شيء من لا شيء. شيء من لا شيء. لا تنتظر الأشياء أن تأتي إليك. Don't wait for things to come to you. Creativity is making something from nothing. Pioneering is developing this creativity into the second level. Innovation is discovering something new that nobody else knows. شفتوا بقى هذه العام كلها مني جدا ومنك انت ومنك انت ومنك انت ومنك انت. فابن ادم ربنا حط في كل الخصائص الابداع والاختراع والابتكار والانتاج. الله has put all these characters of innovation, creativity, pioneering. لماذا؟ لانه كرمنا بني ادم. الله has blessed the sons and daughters of Adam. قول لكم بعد أن علم آدم الأسماء كلها after he told Adam عليه السلام all the names of science and technology. And you have to discover
such names in your heart and your mind and your soul. لأن ربنا سبحانه وتعالى خلق ابن آدم لأعمال الأرض. And the Father has created Adam and son of Adam, the daughters of Adam, to construct life on earth. ويجعل هذه الحياة معبدة لخدمة كافة المخلوقات. And he made this kind of life is easy for every creation of Allah. عشان كده في كل واحد منا أصول العلوم. In every one of us, the origins of science and technology, which has been taught to Adam. When the argument between Allah and Adam, and Allah and the angels, so Allah and the angels. And when they asked Allah, فاعلموا ان كل واحد فينا مبتدئ. We need to believe that each one of us is a pioneer. Each one of us is creative. Each one of us is innovative. ولابد ان نؤمن نحن بهذا. If we have to believe in that, if we don't believe in that, we'll never be creative, innovative, and pioneer. وهذا ما تعلمون أبنائكم وأطفالكم والشباب. And this is what you need to teach to your children, the young people, and to the neighborhood. And even to the people that you serve. لهم من نخدمهم من الفقراء مثلا. أن يؤمنوا بأنهم أبناء آدم. Believe that they are the sons and daughters of Adam. They want to go not talk about religion. And they can make that change. هم قادرين على هذا السبب. شكرا على السؤال الجميل بتاعك. انا عندي 27 سنه. صح. انا اصغر منك. انا؟ انت يعني قلبت الموضوع ما تفهمش. ويكيبيديا يعني؟ انا مواليد ديسمبر 50. ديسمبر 50 يعني 9 ديسمبر يبعت لي بقى هديه. تفضل. عندي سؤال يتعلق بالعمل الانساني والاقتصاد. الاقتصاد. نعم. يعني كنا نعرف ان العمل الانساني ما يريد بالمقابل انه ناخذ اجر مادي، وان على اساس انه هو السؤال هذا الشيء العام انه تقدم ما تنتظر شيء. حسب خبرتك خلال هاي السنين كلها، شلون قدرت انه تحافظ على مستواك الاجتماعي والاقتصادي نفس الوقت العمل؟ اوه. His question is the humanitarian work and the economy of life. And he interpreted the economy of life that you work for nothing. طيب انا كمتطوع عندي دخل اخر. When I'm a volunteer, I have another income. تمام. خلاص. When I'm a rich man, لما أكون غني ممكن عندي دخل آخر. When I'm a rich man, a rich woman, I have another income. So I don't need the income from the organization. مش محتاج للوقت السالم. خلاص؟ طوال. أنا شخصياً ما عنديش فلوس. عيش منين؟ I don't have any source of income. How I'm going to work. Oh, you sacrifice your job too. But you have to have something to live. حتى لو ضحيت بشيء لابد يكون في مقابل من دخل. انا في وجهه نظري in my own view I give you what you need as job description. اعطيك ما تحتاج. لكن اطلب منك ان تبذل ما احتاج. But I ask you to spend and exhort yourself according to what I need. I give you what you need, but you give me what I need. خلاص حلو. هاشتاج ايوه والعاملين عليها يعني احنا نجي على والعاملين عليها بالمقابل. فلذلك هنعيش ازاي؟ اول ما تلبس لو تسال تقول له افهم عندنا عائلات واطفال وكذا كذا كذا. فاذا ما يتحارب هذا النقطه. اكو هواي من الناس يقول لك انت شلون قاعد تاخذ الاموال والارض وانت اللي تعمل في عمل انساني وكذا، هذا ما يتعارض مع هذا. تعال اقول لك ما فيش عمل انساني من غير مصاريف اداريه. There is no humanitarian or social or economic work without animals.
انسى forget it forget it انساها خالص. ما فيش عمل اجتماعي على مستوى الوطن اقل من 15%. يعني بتنزل كده على العراق admin cost of the operation in Iraq could go to up to 15%. And because of Iraq and the many districts, cities, transportation, communication, employment, all this, what do you get wrong? Zero admin. And هو المنفيش مصريف مدرية ده كذاب الذي يقول ليس هناك أو لا أتقاد أو لا ليس لي مصيبة ليه هذا كذا إلا إذا unless they have another source yes. covered admin cost. حتى لو عندهم المصدر الآخر لابد يعلنون even if they have this source has to be declared. لأن أنا ممكن كصاحب شركة أدفع المرتبات لثلاثة أو أربعة I can sponsor 3 or 4 or 5 salaries لكن علي كمؤسسة أن أقول إن أخونا أحمد تبرع مرتبات 4 مصاريف. I have accountability and credibility and transparency. I've said that أحمد is sponsoring 4 of my employees. That means أحمد لا يعني أن أحمد شارك في تخفيف المصاريف. He decreased the funding cost, the burden of the admin cost on us. أو يكون عندك أوقاف لمن تاب الدعمات يكون عندك استثمارات للمؤسسة يعني تقول تقديس the cost أو يكون عندك شركة تجارية or trades all these kind of things income will decrease the income. هو أنت وصل نهاية المطاف إذا عندك أنت شركة وأصلا بس لازم تقول أوكي أنت عندك شركة لبناء المساكن وصار مناقصة لبناء مساكن شنو الأحسن طريقة إنه تأخذ العرض بدون أي عربك إلا أي مساعدة؟ يعني أنت عندك شركة خاصة بك. ماي برايفت. إيه إيه. ونفس الوقت المنظمة مالتك أعلنت عن مناقصة لبناء مساكن. شلون تقدر تحصل هذه المناقصة بدون أن تحصل؟ If you yourself are an employee or business company or construction company and your location need to construct some houses. What to do? It's a gray area. عزير منطقة عزير. Better not to touch it. في اعتبار مصالح الحوار. In case you want to. Better to not touch it. If you touch it, you have to declare it. لكنك لو دخلت فيها لابد تتكلم عنها. لذلك لما حد بيجي في الانترفيو بتاع الجوب أول شيء when somebody comes to the for an interview and a job, first thing when they ask him about or hear about, I wish you to من تعرف من المؤسسة؟ ما قراباتك؟ ما صداقتك؟ ها؟ هؤلاء. First thing they ask him about his or her relation to the individuals and. You have to declare. Actually. ولو جه if your offer will be as equal to other offer, لو نفس الأوفر اللي هو التعارف بتاعك، أنا أقول للمؤسسة ما تاخدش الأوفر بتاعك. تاخد بالك. To protect the organization. I tell the organization not to touch you. الإشكالية إنه يتهمون هاي الشركات إنه أنت تعرف already البادجت وتعرف إنه تقدم الليمت مالته، فعلى الأساس المنافسة حتكون شوي صعبة. يكون فيها نقوشة ويكون فيها أزمات. لما تنتهي الأزمة ينتقل مباشرة تنسيق الأمن الإنساني من المنتطق الدولي إلى الحكومة. حكومة. فيقع في هذه المرحلة الانتقالية إنشاء بعض المؤسسات تابعة للحكومة لتلعب هذا الدور. في تجربة يعني في كذا دولة خاصة في تشاد. هذا الانتقال يكون مكلف على المنظمات الإنسانية لأن هذه المرحلة الرمادية مرحلة الانتقال ترانزيشن بيرو يكون فيها نوع من التخبط في العمل في توجه الحكومة يكون يعني
مساله اداريه او تنظيميه او كذا تكون في مرحله التكوين، وكذلك تجريب مجموعه من القوانين واجراءات جديده فيكون لها ترسيم على المنظمات المستمره في العمل النفسي. من الاشكالات العويصه الموجوده هو ان الدوله تبدا تهتم بمخرجات المنظمات الدوليه وتبدا تتهم المنظمات الدوليه بان جزء من الاموال المخصصه للمستفيدين او لذوي الحقوق تتوجه للبرستيج لهذه المنظمات، من ضمنها يعني الميزانيه الاداريه، حتى لو كان ميزانيه تشريعيه فهناك كثير من الانشطه يدخلون فيها مصاريف تمشي مباشره لمستشاريهم واطرهم اللي شغالين. لا مستشارين للمنظمات الدوليه، يجي مستشار يعطيه 200,000 دولار 300,000 دولار، فهما كانه اموال تجي للفقراء لكن في الحقيقه تمشي للمؤسسات الدوليه. هذا من جهه، من جهه اخرى ان الحكومه تبدا تصر على شيء اسمه مينيمال سوفت مورالت. يعني انك انت لما تجي تشتغل في الدوله في المجال الانساني يقول لك لا احنا نريد نشوف بعينينا مخرجات. خليك انت من مثلا شنو يسمى لك تلقيح من حملات التوعيه تاخذ اموال طائله. انا اريد اشوف بيئه، اشوف مدرسه، اشوف. فهذه اشكاليه مطروحه. انا كنت عايش مع الحكومه لما جيت انت في 2019، كانت في عيب الازمه مع المنظمات الدوليه، وكان هذا تقريبا اكبر الاشكالات هو ان قليل من الانشطه اللي هي صف اللي ما تظهر يعني ما تظهر اثارها، ومزيدا من البرامج اللي تكون ملموسه. It's talking about the government. So when the stage of emergency ended, we like the forward to make the coordination. The government love to see tangible product, like water well, like food distribution, like building schools, but does not consider inoculation or vaccination or awareness raising or advocacy, because it's nothing we can see physically. أول شيء as a duty يعني مسؤولية المؤسسات الدولية أن تشتغل مع الحكومة من أول يوم. The first step in the responsibility of the international humanitarian organization to work hand in hand with the government. How? نتعلم الحكومة. تعلم الحكومة. تدرب موظفين الحكومة. تبني قدراتهم to educate the government of the sector, the international sector. Actually to train the capacity of the employees of the government and show them their product, the project. Bangladesh في قطاع كامل لل NGO. Bangladesh في قطاع كامل في الحكومة للمؤسسات الدولية. ما بين الحكومة وبنغلاديش هي بيلدز. البنغلاديش مبنية على الفلان، كل بنغلاديش از بيلد اون ايد. فرونت ايد. اوكي؟ احنا كمؤسسات حصل في الشاب. وات هابن الشاب از ذا اورجنايزيشن هاد بي سام تايم اوي جوفمنت كانت الحكومات ضعيفة جدا ما دخلش. ومرة واحدة الحكومات دي صحيت منه بحاول تتغور دون معرفة. And they will come later on and they want to overtake the responsibility without knowledge. احنا قلنا كمؤسسات دولية ان نحن نعلم الحكومة دائما to keep informing the government. And the coordination بتصير ما يكونش فقط بين المؤسسات وبعضها وبعض، مؤسسات وبعضها وبعض من جهة ومؤسسات وبعضها. Coordination should not be one-sided on between organization, but on
wanted it. But the organization has also, and the government involved as well. فهنا العيب بيكون على مين؟ بيكون على نحن. ان احنا ما علمناش موظفين الحكومه ولنوت educate the government officers on what we do. لذلك كل انفعال منهم بيكون بناء على خطأ. Every action is بيكون اول misconception in the created for the مشكلة. فلذلك في المجتمع that's why in any society our شركائنا من هم؟ شركائنا أبناء المجتمع. The partners that you have in any society are the public, the local community. اثنين المؤسسات الصغيرة عندنا CBOs وCSOs, the local organizations. ثالثة اللي هو الانفلونسر في المجتمع ده هم المؤثرين اللي هم العمدة والمختار وكذا وكذا وكذا. Number four is the national organization, اللي هو المؤسسات المحلية الكبيرة. Number five, government offices. Number six, اللي هو الإدارة الحكومية. Number six, المؤسسات الدولية. ما يبقاش الشراكة بتاعتنا ما بين مجموعة واحدة بس. It's not only between us and the people of our lives. الناس اللي هم شبهاء شبيهة شبيهين. كلما تعمقنا في هذا the more we go deep into this the dimensions the more we'll have roots in the government and in the society. كلما تعمقنا كلما تكدرت جذورنا داخل المجتمع كلما استطعنا ان ننجز the more we do that the more that our roots will be deep and we have an effective program in the society. وكل عندنا مشاريع مؤثرة في هذه المجتمعات. فلا تنعزلوا عن المجتمع ولا تنعزلوا عن الحكومة ولا تنعزلوا عن المؤسسات. Don't isolate yourself from the society, from the government and from the related organizations like yourself. شكرا. التايم الشباب والشابات. شيء والله عندي سؤال للدكتور يعني بالكردي كردي جماعة متخصصين بالكردي ها؟ جماعة الكراد غير متخصصين متخصصين بالكردي لا في يمكن كردي مختلفة ولا لا؟ كردي كردي مختلفة ولا لا؟ عندنا بالي كرماني وسوماني خلاص and دكتور after all this success why only human being and all this people؟ مش فاهم يعني بعد كل هذا النجاح كل هذا المدى ليش فقط هيومن ابي يعني كان بامكانك تطلع لغير منظمات تتاسس وتطور افتر اول ذس هو السؤال العربي الانجليزي بعد 25 سنه في الاغاثه الاسلاميه افتر 25 years in Islamic Caliphate خاصه لما بقيت بريزدنت سبيشال امريكان بريزدنت from 2003 to 2008, and I was in 2005. I started to see them in the work with a different eyes and different vision. The meaning is, the more I travel, the more I attended conferences, the more I listened to others, غيرت تفكيري changed my thought process. ازاي؟ احنا كمان مؤسسات انسانيه مؤسسات تنفيذيه لمشاريع معينه و are an implementing agencies for certain projects water, health, sanitation, education, from sponsorship, agriculture, employment, all this. خلاص this is what we do now. لكن في حاجات ثانيه بتتعمل اغلب المؤسسات but something else is done is very effective in the society should not be done quietly in the material. ازاي؟ أول حاجة التنسيق اللي هو coordination التواصل communication bridge building بناء القصور بناء الشركات اللي هو partnership ما بنعملهاش
ان كل واحد في الصومعة if everyone was is in his cell. دي ده بس ناحية واحدة. لما احنا اثنين تنمية المجتمعات وعمل شكل المجتمعات when you develop the local community and make them to follow a participatory approach. Not all of us agree. Some of us agree with it, some of us agree. Advocacy, not all of us are doing it. Lower master. Research, studies, not all of us are doing it. Okay. Changing the culture, not all of us are doing it. Most of us do not know what culture is. إلى الثقافة والفلسفة والفكر والقيم والأخلاقيات culture, philosophy, ideology, moral values من كل ما سنوات. فلما بدأت بعد 24 سنة أرى أن العالم الخارجي when I started to realize that I said only speak differently to Islamic belief I said okay my time is up, is up. وقت الدعم للدراسة خلنا نرجع للحاجة دي نيجو على جزء من الدراسة. فبدأت تركت I left a very stable job تركت وظيفة يعني ثابتة ودخل معقول يعني خلنا نعيش and a good income and went to high risk area ذهبت لمنطقة فيها مخاطرة اللي هو هيماتيريال فور اول ريأكشن مثلا فور كومبينيشن مسلم شايس فور وورز هاي ريسك كل الحاجات دي يعني تحدي كبير جدا. لماذا؟ اصعب شيء في العمل الانساني شئنا ام ابينا the most difficult part of the material world whether we like it or not is coordination. Is coordination. Don't ever say that, yes, yes, what was your brother? What was your sister? Oh, but when it comes to action, none of you on the table. أيوة أيوة أنا معاك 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 بس لما يجي لبيت القصيد كلنا معاك ما حطوش ولا مالي مع الطاولة. أنا لسه ملاحظ ده هل العام this year practical example is this year this year السنة دي في الزلزال بتاع سوريا الأرثيكوك في سوريا حبينا نعمل كوردينيشن علشان نشوف كم المؤسسات المحليه جمعت مال من اجل الزلزال. Trying to make coordination between Syria and other reasons to say how much we raise fund to give them the independence that they can raise fund, the confidence. Most of the big organizations refuse to give us the funds. اغلب المؤسسات فعلى الزلزال بدنا نعمل تنسيق ما بين المؤسسات نقول للعالم كله نحن عندنا القدرة على الدعم. أغلب المؤسسات الكبيرة أصلاً تدي معنا. Up to now. كانت في فبراير من فبراير up to now. رفضوا. حتى رفضوا يقولوا بيشتغلوا فين. Even they refuse to say what they work. حتى رفضوا يقولوا أسمع مشاريعهم. And برضك refuse to say the name of the projects. And all of them are my friends. بقول لك بس خلاص كده عقلية. مش عايز اخش في النهاية. It is their attitude. اللي مضوا على الأوراق دي those people who signed the projects and put the budget was actually collectively 120 مليون دولار. يعني تجميعا 120 مليون تقريبا. أنا متأكد إن قدرة المؤسسات اللي جمعت أما اللي جمعت أموال هيتعدى 500 مليون. لكن وصلنا 120. فالتنسيق معناه إنك تؤمني بالتنسيق. Coordination means that you believe in coordination. Networking that you believe in networking. Partnership, you believe in partnership, otherwise it's nothing. خدت بالك؟ فده أصعب شيء وما زلنا إلى الآن ده أحسن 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 شيء أنا سعيد بيه في اليومين دول الكلام ده اللي قلنا أحمد في الأول. One of the most men being very very happy هو
over the last 3 days is what Ahmed was mentioning at the beginning. The meeting in the Hook. There can be a human appeal. This meeting had human appeal. Islamic League, Miyar, Concern, Iraq Crescent, and and another 10 or 12 local organizations. هذه هذا الاجتماع هذا العمل يجعلني ان انا لو فعلا كل المسائل اللي ذكرتها الاولى اكون سعيد. خلي بالكم في اليومين دول try to direct your attention over the last 2 days. We deliver about 7 talks. 7 محاضرات. امبارح خلصنا 4:30 ساعة 10 4:30 والناس عايزه تكمل and people from 10 to 4:30 and people would love to stay to discuss to talk about it. فخلق معناه يجمع الناس مع بعض اصعب من بداية مؤسسة تنفيذية creating a climate or a culture to bring people together is more difficult than starting and implementing organization. The end of implementing organization is one body. The connection and communication is multiple bodies. أجسام كثيرة تجاهدين أن تضعيهم على طاولة واحدة. You struggle to put them on the table. هديك مثلا تاني كيف أسسنا المنتدى الإنساني؟ The humanitarian. How did we establish the humanitarian forum? بدأت الرحلة, the journey started at the end of 2005, بنهاية 2005. كنا محتاجين نعمل مظلة تربط ما بين المؤسسات العربية والإسلامية والمؤسسات الدولية في العالم. في العالم هل العالم يدير this forum to connect between the material organization from the Arab and Muslim world and the globe. بعد ما عملنا يا رجالة you know what we have done. Men's, مش men's برضه لو بنزين. They are men's meet. I meet the men's. Hashtag. Men's meet, I meet the men's. If you don't understand the English, you have to go back to school. We organized 14 meetings in different parts, 14 consultation meetings in different parts of the world, in little money. أقل من زمان. كان السحر كان السر إيه؟ What is the secret? Recipe اللي هو الخلطة. عشان تخش المطبخ إيه؟ كل الخلطة تعرف تطبخ إيه؟ أكل عقابي. قولي أي حاجة. كل شيء. تعرف أنت فسنجول؟ فسنجول؟ لا. ما بتعرفش تطبخ؟ لا فسنجول أنا كنت فسنجول. عايزة تعملي فسنجول. بسويها. She doesn't know how to cook فسنجول. كان ندرسها في إيه؟ لغات مختلفة مثلا ماليزيا، إندونيسيا، باكستان، بنجلاديش، تركيا، ساوث أفريقيا، عرب كانتريز، what else؟ 6 or 7 languages. عملنا الميتنج وورجنايز الميتنج ويز نو اجندا. نو اجندا. ذيس نمبر 1. ما كانش في اجندا في جدول الاعمال. بس ذا اونلي ايتم واتس يور بروبلم؟ واتس سوليوشن؟ بس ما هو ما هي المشاكل؟ ما هي الحلول؟ فقط. سكند part of the magic recipe اللي هو الخلطة السحرية
بتاعت فاسن جون. النهارده اتعشى عندي في بيت فاسن جون. فاسن جون فاسن جون اللي معاهم الرومان. رومان برضه؟ اعتقد هو دجاج وجوز. ورمان المهم the second part of the secret recipe or the golden recipe or whatever they call it اللي هو قد طبعا. فكان دورنا our role was to sit down do nothing. خلي المجتمع يتكلم let the local people speak to another in their own local language in their own local culture. This was 2005-2006. تعرفوا يا شباب, you know what's the outcome? The output was 5 modules. خمس مفردات من مشاكل. Network and communication, number one. Humanitarian standard, number two. Capacity building, number three. Partnership, building partnership, number four. Good governance. All of them, كلهم بلا استثناء من اندونيسيا لتركيا لجنوب افريقيا لمصر لقطر للبحرين للكويت للبنان للسودان. خمسه. فحينما تجعل المجتمع يتحدث when you let the local community speak they will give you the problem and they'll give the solution. هيعطوك المشكله ووسائل الحل. لكن حينما تاتي بحل سماوي وانت لست من الالهه ولست من الانبياء والرسل but when you bring the top down approach and you are neither a prophet god or a messenger you will make the local community شمبولي هتلخبط الناس. هيسمعوا كلامك they will listen to you because you have the fun but not because you are right. It's the only one. هيسمعوا لك عشان الفلوس مش هيسمعوا لك لان انت صح. But if you want the right solution, you have to get the local organization to sit down with you head to head. You know, على الدولة راس براس. خلاص؟ حاليا ماكو اي واحد يريد يساعد العراق بهذا الموضوع. يعني يقول لك العراق زين العراق عنده موارد وعنده كذا. فحسب هسه خبرتك لهذه السنين كلها احنا حاليا كهيمنة في العراق نعاني انه ما عندنا مشاريع او ماكو احد يقدر يمولنا بمشاريع اللي نقول استدامه بها. فهل هي تقصير من عندنا انه احنا نبني السوق لو هذا الشيء عالمي في كل العالم عندنا أحسن الحلول اللي يجيهم. طيب بس ده هو لك الرش احنا عملناه طيب يلا انت كاورجنايزيشن اورجنايزيشن يو ار ذات اند انترناشونال اورجنايزيشن ديبندنج اون فورين فاند تاخد الفلوس بعد من بره. العراق از نوت اون ذا رادار اني مور سو سي العراق مش على الله الدوله no interest in عندك حل. You have two options. If you have a local organization in Iraq, لو انت عندك مؤسسة اسمها هلمان كبير عراقية تبع ليكم من حقاتك مع تبرعات من العراق start creating it. If you have register another organization with هلمان كبير in Iraq she will have the right to raise fund and make a relationship between you and them. المؤسسات الدولية بتخاف. الانترناشونال
scale. This is our distribution. And this has to be done. وذن اللي بيعملوا الهلال والصيد بعمل this what the family of red forest and the person are doing when they come here they don't raise money the local electricity because there's no money and they complement this fund with the international fund وبيكملوه بفلوس الكبار من الخارج that's why you find the head of the local electricity in Iraq hosting this business fund USA, first from USA, first from UK, others. This kind of partnership. حق للأحمر العراقي وغيره غير معمول من الحكومة المحلية غير معمول المجتمع. The right of the Iraqi electricity and any local electricity like Giza and Gaza, no big معمول المحلية. مش حقك أنت ك هلال أحمر سعودي أو هلال أحمر قطري او هلال احمر اماراتي تجمع من العراق. So here is the balance. And this has to be addressed. The what you now has to be in المكتب الرئيسي. وتعطي المكتب الرئيسي الصلاحيه التعيين. And you give the right of the headquarter in Manchester or whatever it is, the authority to employ people. Okay. This is one of the other thing is the power of social media. Who was it? More powerful than the USA government. Well, أقوى من دعم الحكومة الأمريكية. And here you have either from UK or from Iraq, either in Iraq or مانشستر كيفية عرض المشاريع على العالم how to promote your project to market your project globally why? Because social this screen الشاشة دي ممكن يشوفها ملايين could be seen by millions could be seen by nobody ودي فيها تعملها. And this is what you can do. When you increase your outreach, لما انت توسع منظومة التواصل مع الآخرين. When you increase your outreach, you reach people that you cannot reach. Through the social media, you can reach them. يعني هاي مهمة الإعراب ولا مهمة الإعراب؟ مهمة الاثنين. It is, يعني الأولانية الاثنين مهمة الاثنين. What I'm saying, most of them are very important. The headquarter has to empower, يعني لو انت انا عندك مثلا بنتكلم الله اكبر لا اله الا الله. My need, my need. Not my niece, my niece. But the plural of niece is niece. ما بيعرفش الكلام الانجليزي بتعين ازاي دول. My knee, the plural of knees is knees. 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 Just like one model is kind of invisible. Add it catalog. That's from catalog of the products. هنا لو قلنا نشتغل على مستوى العراق يبقى اسماء المدن والمحافظات وتحت كل مدينه او محافظه اسماء المشاريع هنا المشاريع دي الدوله الدولة أو المدينة وده المشاريع وكل مشاريع بتكلفة and every project is a full cost خلاص you structure
your catalog. خلاص؟ Because they want to make it public. لأن عايز نعمل إيه؟ العالم كله الناس كلها تشوفه. With different languages. Languages. هنستعمله إيه؟ هنستعمله كردش. هنستعمله إنجلش. هنستعمله فرنش. هنستعمله عربي. اللي بيظبط ده في كل لغه واحد محلي يفهم اللغه. Somebody understand the language. ليه؟ لان اللغه ليها فلسفه وليها ثقافه وليها معايير. انا مثلا ما يجيبونيش اتكلم اردو مش هفهم حاجه. لكن يجيب واحد باكستاني مش هي باكستاني. يكون عارف هو يكون لينجويستيك عشان يصلح كل الحاجات دي. وبعدين تبعت رسائلك مخصصه لقطاع معين من الدول، then you send all your messages to zonal area, geographical area, and your business من خلال المكتب في العراق ومن خلال المكتب في اليو كي. المكتب في اليو كي بدل ما هتكون مدينه او دوله هيكون العالم. انا بقول كل واحدة البلد وبعدين المدينة وبعدين كذا وكذا وكذا. We need to do a catalog like this. And to ask the global public وندعو العالم الخارجي للتبرع لها. وكل بلد لها كود. Every country has a code. Every city has a code. Every project has a code. يعني لما نخش على الصفحه بتاعتكم صفحه Human Appeal the page of Human Appeal then the page of Iraq then the page of Mosul then the page of Appeal then the page of the project with a code and each project has a different code. فهمتوا عشان انسى اكيد هذا اللي بقول عليه الكتاب اللي هو قاعدين بالعراق في شيء اسمه Global Solution. احنا كهيومن ابيل عوض هذا الدرب سولوشن وكل هذا موجود مشكلتنا بالتسويق. ايوه the problem is in marketing. Marketing with a lot of organizations doing nowadays is very expensive. يجيب واحد يديله فلوس قد كده يطلع نص او ثلث اللي يجمعه ويمشي. An individual like myself they give him maybe 20% or 30% of the income. But you have to invest in social media marketing. They would understand. They, huh? في تجربة شفتها على أول مباشرة. قصدك قصدك. They would understand في السوشيال ميديا لأنها on the long term المدى البعيد تجعلك تصل للناس لا تعرف من أين هم. You outreach people or reach people that nobody will think in China, in Brazil, in Latin America, Latin America. أي مكان بيكون في أفريقيا في أماكن في أقليات عراقية مثلا أو كردية أو إلى آخره مش هتعرفه. لكن لما تجيب فنان تجيبه في مانشستر بس when you get an artist or a singer or a sheikh it's in مانشستر. He only will take you to his garden or her garden. احنا فقط لما بيحبوه. لكن ده هياخدك اللي بتعرفهم. But this one will take you to people that you'll never realize you can't come to. انت عندك في العالم 8 مليون. You have 8 billion people. This is open for the 8 billion. Out of the 8 billion, if you get 1,000, 2,000, 5,000, 10,000, 100,000, لو start with 1000 او 2000 او 10 او 100,000 من 8 مليون انت كسبان. تفضل. هذا الكلام ده هم بيجوا ده. العالم المباشر. طيب ايه زي ما كنت بقول ذا اكسبيرينس اوف ذا ايفنت. عشان التجربه ما في دخل في المجال هذا. يعتمدون على المؤثرين. يعني داخل داخل منك عشان. نعم. كم يعتمدون على المؤثرين. ايوه. عندهم مثلا في تويتر رقم واحد في الكويت. عندهم مثلا في الانستغرام واحد معروف حسينان مثلا
انهم في يسموهم الانفلونسرز. يس وان بارت اوف ات. ايش تجربة؟ كنت كان عندي مشروع تقريبا 5 مليون يورو. هذا بروجكت مشروع 5 مليون مشروع بناء مركز كبير. بدنا نسجل يعني في 2017 اقول في منتصف 2016 تم جمع ال 5 مليون من الساعة 10 إلى العصر. There is 5 مليون from 10 o'clock in the morning to العصر. في يوم عرفة. بدأت الحملة وكان العاملين حملة يعني كبيرة اللي هو عارف الموقع الجمعية. في موقع الجمعية عاملين شاشة كبيرة يعني تشوف المساهمين وكذلك يعني المساهمين في نفس المشروع. عدد الناس اللي ساهموا يتجاوز ممكن 60,000 شخص. أنا ما أتذكر الرقم بالضبط لكن في حدود ما بين 60,000 شخص. بعدد دول ما يعني تجاوز 50 دولة ليسوا من الخليج بل من كل انحاء العالم يعني يساهمون الكترونيا. تم جمع المبلغ. انا كنت ماسك التليفون اشوف الرقم اللي هي نمبر تجاوز. انا عندي ميزانيه المشروع دراسه تجاوز المبلغ المخصص. وعندهم تجربه رائده صفحات دولة بدولة وكل المشاريع المسوقة في الدولة من بئر من أي شيء نفس التصميم طبعاً بشكل رهيب. يعني لو كان عندي مليون حالياً شغالين بنفس التصميم يعني مشروع مثلاً حتى اليتيم عاملين مشروع بئر مثلاً في قرية كذا في منطقة كذا يفتحون ليومين ثلاثة أيام تجمعهم. Just wanna say one thing like in 5 seconds. The big challenge since working in the gaming sector from last 14 years, the big challenge that the transitions from humanitarian rehabilitation development is sustainability.